احتفالاً باليوم العالمي للغابات، الوكالة الوطنية للمياه والغابات وشركائها تحتفل بهذا اليوم بإقليم خنيفرة. بمناسبة هذه الذكرى يعني تم التوقيع على أول اتفاقية مع منظمة للتنمية الغابوية حالاً تاع جامعة أكلما مسكزة. هذه الاتفاقيه اللي غتمكننا باش نخلقوا واحد الجو ملائم للساكنه والغابه باش نوصلوا للهدف المنشود الا هو يعني المصالحه بين الساكنه والغابه. Nous sommes ici aujourd'hui pour la signature du protocole d'entente pour le projet FERMA, Femme résiliente au Moyen Atlas, qui appuie la mise en œuvre de la stratégie Forêt Maroc 2020-2030 dans le parc national de Khénifra. Alors les grands objectifs du projet sont de trouver des solutions basées sur la nature pour préserver la biodiversité du parc national de Khénifra et aussi d'appuyer les coopératives féminines qui entourent le parc et aussi d'appuyer les populations locales et afin de les impliquer dans des solutions basé sur la nature pour préserver cette biodiversité. Et nous sommes très heureux de coopérer avec l'Agence nationale des eaux et forêts. En fait, nous coopérons avec l'Agence nationale des eaux et forêts depuis 2020. حنا كنرحبوا بهذه الوكاله الوطنيه للمياه والغابات اللي استطعتنا اليوم باش غادي نحضروا ونسنيوا معها واحد الاتفاقيه، اول اتفاقيه في المغرب هي الفيدراليه بجامعه الكلمه اللي غادي تسنى. العدد المنخرطين فيها كاين ما يزيد على 1860 منخرط، ومازال الاقبال مازال غادي يزيدوا. كاين القبائل اللي فيهم قبائل ايت بومزوغ، ايت بومزيل، ايت عمو عيسى، ايت خويا، دوار مهروق. هادو هما القبائل اللي غادي يستافدوا ان شاء الله الرحمن الرحيم. الجماعه الترابيه اكرما مازكزه يعني الانعكاس ديالها على السكينه فهو انعكاس يعني ايجابي، وهناك مجموعه من التعاونيات والجمعيات يعني اللي كتنتظر مثل هذا يعني الاتفاقيات وهذا الحدث هذا.